السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ اللہ پاک تہاکوں ہسدا وسدا رکھے، شاد و آباد رکھے۔ اوہ ذات ہے جیڑھی ساکوں خوش رکھ سڳدی ہے تے پریشانیاں کنوں محفوظ رکھ سڳدی ہے۔ نہ تے جیڑھا کم ہݨ تھیا کھڑے اساں پاکستانی قوم نال، نہ پچھو۔ توبہ، توبہ، توبہ۔ 11000 روپیہ میݙا بل آیا پئے دکان دا۔ تے گھر دا ڄݨا آوݨے، 10، 15 ہزار روپیہ گھر دا آویسے۔ ٹکورا تھی ڳیا نا، سکون آویسے، سکون۔ کٻاڑا کر ݙتے نے۔ ہر بندہ سویرے سویرے اٹھدے، ہوندے ذہن اچ ایہو چلدا پئے جو میں کیرھے غیر ملک ونڄاں تے پیسہ کماواں، یا کیرھا کم کراں، کیرھا کاروبار کراں جیندے اچ میکوں پیسہ بچے تے میݙا کاروبار چلے۔ ہیں اذیت دا شکار ہے۔ کوشش تاں ہوندی ایہو ہے جے پاکستان کنوں مایوس تھی چکے، ہونکوں پتہ ہے جو بھئی اتھاں کجھ نہیں تھیندا۔ اوندی سر تروڑ کوشش ہے جو میں ہیں ملک چوں نکل ونڄاں۔ کیوں؟ ݙیکھ چکے آخر اے جیڑھے خیال رکھیندے، مثال طور تے جو بھئی میں آیا کہ ہیں ملک چوں نکل ونڄاں، اوندی عمر تقریباً کوئی 18 سال، 20 سال، اے تاں چھوٹا نوجوان ہے۔ مثال طور تے ہݨ اٹھݨ والا ہے، تے جیڑھا 25 سال یا 30 سال، 35 سال کوں، او تاں زیادہ پریشان ہے، کیونکہ او حالات ݙیہدا آندے ہیں ملک دے، جو بھئی ایندے حالات ایئں ہی رہݨن۔ او ہیں سانگوں او کنفیوز تھی ڳئے، مایوس تھی ڳئے پاکستان دے وچوں۔ اوندی آخری کوشش ہے جو بھئی میں نکلاں، شارٹ کٹ پیسہ بݨاواں، غیر ملک نکل ونڄاں، تے اتھاں پاکستان دے وچ کجھ نہیں بݨنا۔ نہ ساکوں کوئی چونڈھی آئی پئی ہئی، مثال طور تے، جیئں کوئی بینچ تے ٻہیندے، پراݨے بینچ تے، تے ہوندا ولیکھڑا ہوندے تے ہتھ آ ویندے یا تلوں، ہپس تے یا ٻنڈڑی جینکوں آکھ گھنوں، ہوندے اتے چونڈھی آ ویندی ہے، بینچ پراݨا ہووے نا تے خچکوڑ ہووے، لݙدا ہووے۔ تے ولا مثال طور تے او ٻہیجے تے ولا چونڈھی آ ویندی، ولا او چونڈھی جو آ ونڄے، ولا جو کوئی نال ٻیٹھا ہووے تے، ارے کݨی، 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 او چولی نہ، چولی نہ، چولی نہ، چولی نہ۔ ساکوں وی ہوں ویلے کوئی ایہو جی چونڈھی آئی پئی ہئی، جیں ویلے عمران خان دی حکومت ہے، عمران خان کنوں ساکوں ایئں جلن ہے، جیئں چونڈھی ساکوں آ ویندی ہے نا قدرتی طور تے۔ ساکوں کائنا ہئی، جیڑھے پڑھیے لکھے نوجوان ہن، ہنیں کوں تاں کائنا ہئی۔ جیڑھے اپݨے مفاد رکھیندے ہن، ولا آکھسو سئیں امجد اڄ پاڳل تھیا کھڑے، وت اڄ ولا آہدا کھڑے مفاد، مفاد، مفاد۔ وے یار ٻیا کیا آکھوں؟ انہیں کوں کہیں پریشانی ہے جو بھئی آیا کہ ہک چلدی پھردی بہترین حکومت چلدی ہوئی، 144 پٹرول، سڑکاں بݨیاں ہن، صحت کارڈ ملیے 10 لکھ روپے دا، 14000، 12000 روپیہ عورت گھندی کھڑی ہئی، ٻہوں ترقیاتی کم تھین۔ انہیں کوں اڄ وی ہئی بے چینی ہئی، بے چینی ایہو ہئی جو بھئی اے بندہ ساکوں کھاوݨ نہیں ݙیندا پیا تے اے تاں پڄݨ نہیں ݙیندا پیا، لہذا اے سدھے سادے لوک ودن، انہیں کوں ورغلاؤں تے انہیں کوں اپݨے آلے پاسے گھنوں۔ ہݨ آ ڳئے ساکوں سکون۔ پہلے ساکوں پریشانی ہوندی ہئی جو بھئی آیا کہ اساں نواں 125 گھنوں یا کار گھنوں یا پلاٹ گھنوں۔ ہݨ ساکوں صرف بجلی دے بل دی پریشانی ہے۔ ٻئی تاں کوئی چیز گھن نہیں سے سڳدے نا، نہ ہی ساݙا ترپڑ ہے تے نہ ساݙی جرات ہے۔ ہݨ سویرے سویرے جو اٹھیوسے، پہلی نزدیک آ ڳئی ہے، بجلی دا بل پتہ چوکھا آندے۔ 18000، 20000، 15000، جیڑھا ہک، مثال طور تے 1000، 1500، 2000 ݙیہاڑی مثال طور تے چا آندے چھک مک تے۔ میں اپݨی ڳالھ کراں، میں عطائی ڈاکٹر ہاں، میکوں کون نہیں ڄاݨدا، کیا کریسن میݙا؟ ہݨ ہر بندہ تھی چکے دلیر، مہنگائی، بے روزگاری نے ہر بندے کوں دلیر کر ݙتے، کیا کرے، پریشان ہے، کھندیں تے مردیں، سٹیندیں تے مردیں، اگر رڑے نہ او، تے ٻیا کیا کرے، کر ہی کیا سڳدے؟ ہݨ میݙا جو 20، 25 ہزار روپیہ بل آیا پئے، مثال طور تے میں ہک اپݨے آپ کوں پروفیشنل بندہ سمجھدا، ہے تاں میݙے کے پلے کجھ کائنا، ایمان نال جھوٹے تے خدا دی لعنت، اساں پریشان ہوں۔ ساکوں پریشان کر ݙتا ڳئے۔ مہنگائی اتنا ہے جو بھئی کوئی پورائی تھیندی نہیں۔ کوئی مائی دا لال ہے جیڑھا اڄ دے حلال دی کھاندا کھڑا ہووے، حق حلال دی، حرام دی نہ۔ نہ اوندا سود دا کاروبار ہووے، نہ کوئی ٻئی ݙٹی پھٹی ہووے، حق حلال دی کھاندا کھڑا ہووے تے او پریشان نہ ہووے۔ ہر ݙوجھا بندہ نوجوان پریشان ہے، اذیت دا شکار ہے۔ سویرے سویرے اٹھیا، سویرے سویرے کیا اوندا ذہن ہی چلدا پئے جو بے آیا کہ میں کیا کراں، کیرھے ملک ونڄاں؟ ادا السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ادا؟ دعا ادا۔ کیرھے ملک ونڄاں؟ ادا، اے تاں نت دا پٹارا ہے، توں جو نت دا پٹارا ادا، اوہو پٹدے کھڑوں ادا، 16,000 روپیہ، 11,000 روپیہ دکان دا بل آیا پئے، 15,000 روپیہ پچھلے پھیرے، 11، 12,000 روپیہ گھر دا پٹھیم۔ ہݨ ولا 11,000 روپیہ یا 12، 13,000 روپیہ گھر دا آ ونڄے، 24، 25,000 روپیہ دا میں کتھوں بھراں؟ ڈھکی جو ادا، پٹ۔ ہݨ کرائے تے تاں کینسے رہندے پئے پاکستان اچ جو بے آیا کہ اساں کرائے تے رہندے پیوں، جو بے آیا کہ اساں کرائے بھرݨے۔ کرائے تے ہوئے، کرائے ایہو کرائے تے رہندے پئے۔ ہݨ جیڑھے ساݙے ایہ بجلی دے بل ہن، ہر مہینے ساکوں کباڑا کیتے کھڑن، ذہنی اذیت دا شکار بݨائے کھڑن، اونویں تے ساکوں کوئی سہولت کائنی ݙتی کھڑے۔ ادا کیئں ہے، کوئی ݙتی کھڑن کوئی سہولت؟ تباہ کیتی ویندن، ذہنی نندراں حرام کیتی پئن، جنہیں کول پیسہ اساں ودوں۔ ہاں، جیڑھا میں او آہدا پیاں جو جیڑھا مڈل کلاس بندہ ہے، جیڑھا اپݨی کر تے کھاندے، او تاں پریشان ہے۔ جیڑھا حرام کھاندے، مثال طور تے ٹٹے پوشی، اینکوں کٹیسوں، کٹیسوں۔ جیڑھا خوشامد کر تے کھاندے، اپݨی نہیں حق حلال دی کھاندی، او تاں ہے سکون اچ۔ باقاعدہ پریشان ہوئے، کوئی حال کائنی۔ انہیں تباہ کر تے رکھ ݙتے۔ ہݨ سݨیے سے 50 ارب روپیہ لاتے نے ساݙے اتے بے اے ہک فنکشن کڈھے نے جو بے آیا کہ جیڑھا ݙو نمبر ڳالھ کریسے۔ کیا ݙو نمبر کریسے؟ ساݙے کوئی بزنس چلدے پن چرس یا حفیم یا ہیروئن دے، جو بے اساں ݙو نمبر ڳالھ کریسوں تے ساݙی ٹریس کریسوں؟ اے تاں ہک ڈرامہ ہے۔ فقط کیا ہے، جو بے جیڑھا ساݙے خلاف ڳالھ کریسے، اوندی ایسی تے تیسی۔ اساں اوندا او کم کرݨے، اوندا او کچومر کڈھݨے۔ تیں الایا کیوں ہے؟ اساں کروں بھاویں کھنڈ 200 روپے کلو، اساں بجلی دا تیݙا بل پٹھوں 20,000 روپیہ، اساں مثال طور تے اینی ون کوئی چیز ہے جتنا مہنگی کروں، توں ہائیں کون الاوݨ والا؟ اگر ساݙے خلاف بکواس کیتو یا ساݙے خلاف لکھیو، اے ہݨ اساں تیکوں ٹریس کر گھدے، اتنا جو خرچہ کیتے سے، اے تیکوں ٹریس کر گھدے سے، اساں تیݙا چم لہا گھنسوں۔ او ایہے پیسے بھریے نے۔ ہݨ پاکستان دی عوام جیڑھی مڈل کلاس ودی ہے، شریف لوگ ہن، پڑھے لکھے نوجوان ہن، او کوئی ݙو نمبری کریندے کھڑن؟ او ٹکر اچ تنگ ہن۔ ہݨ بجلی دے بل ساکوں کھادی ویندن، وا دھاڑ، وا جیاں کہ جے اساں کوئی کراچی یا ملتان کرائے والے گھر اچ رہندے پیوں جو ہر مہینے 20، 25 ہزار روپیہ پٹھݨے، کڈھݨے۔ پہلے ایہے پیسے اساں کٹھے کریندے ہاسے تے موٹر سائیکل گھندے ہاسے انہیں پیسیں دا۔ ہݨ ہر مہینے دکان دا بل نہیں بھریندا، گھر دا بل نہیں بھریندا، پریشان ہو۔ اگر کوئی ڳالھ کریندوں تاں ولا آہدن سئیں پاگل تھی ڳئن۔ پاگل نہیں، ساکوں پاگل کر ݙتا ڳئے، نفسیاتی ہر نوجوان کوں کر ݙتا ڳئے۔ کیا کر سڳدوں؟ اے ایہو 40 ارب یا 50 ارب روپیہ بھریے نے جو بے اے مہنگائی جتنا کریسوں، جتنا انہیں دے اتے ظلم کریسوں، تے اے برداشت کریسن۔ اگر کوئی ڳالھ کریسن تے انہیں دا چمڑا لہا گھنݨے۔ اے ساکوں پتہ ہوئے پیا اے ہے کون، ٻیٹھا کتھا ہے، ایں الایا کیوں ہے؟ جیوں ساݙے پراݨے دور دے وچ، اے ہݨ وی اوہو چلدا پئے، تقریباً پاکستان دے وچ چلدا ہی ہو پئے۔ ہݨ جو ٹریس کرݨ واسطے اتنا پیسہ لاتے نے، ایہو جو بھئی ایندی جرات کیئں تھئی ہے، ایندا بھاویں جو 20,000 روپیہ بل آیا پئے، ایندی جرات کیئں تھئی ہے، ایں الایا کیوں ہے؟ اینکوں ٹریس کرو، اینکوں پکڑو۔ یار ڳالھ اے ہے، جیندی ڳچی گھٹی پئی ہووے یا کوئی مثال طور تے اذیت آئی پئی ہووے، او رڑسے ٻیا کیا کریسے؟ اونکوں رڑݨ نہیں وے ݙیندے۔ او خدا دا خوف کرو وے۔ ہوں ویلے میاں دے نعرے وڄن ڳے، میاں دے نعرے وڄن ڳے۔ او دورہ پئے ویندا ہا انہیں کوں۔ 8، 10، میاں دے نعرے وڄن ڳے، میاں دے نعرے وڄن ڳے۔ او وڄ ڳن میاں دے نعرے۔ او پاگلو، اساں تاں پہلے ݙٹھی کھڑے ہاسے جو بھئی ہیندے وچ مفاد پرست ٹولہ ہے۔ عوام واسطے، غریبیں واسطے تے انہیں کریندے کجھ کائنی۔ ہا، ہنیں دے جیڑھے چیلے چپاٹے ہوندن، مثال طور تے جیڑھے ہنیں نال الحاق کیتی کھڑے ہوندن تے انہیں دی ورکری کریندے ودے ہوندن تے نال بھڄدے ودے ہوندن، رات ݙینہہ غریب لوکیں کوں ورغلیندے ودے ہوندن۔ او ورغلا تے ہنیں کوں مال پلویندن، بقایا غریب دے حق اچ کائنی لوگ۔ کݙے ڳئے؟ میاں دے نعرے وڄن ڳے، میاں دے، میاں جدوں آوے گا تے لڳ پتہ جاوے گا۔ لڳے پتہ؟ نہ لڳا ہووے تاں ݙسو۔ گݙا آلی ہٹھ ہے۔ گݙا کوں اڳی تے ٹورو نا، بھلا او پچھی تے تڑیندی ہے۔ ولا ہونکوں اگر اڳوں سوٹا چا مارو، ولا پچھے تے آ پوندی ہے۔ اے ساݙا کم ہے، او ہٹھ ہے ساݙی گݙا آلی جو بے آئے کہ اساں اے عمران خان کوں ووٹ ݙیوں یا مخدوم رضا کوں ووٹ ݙیوں۔ ہاں، اے چنڳے جیڑھا کم کرے، اونکوں ووٹ نہ ݙیوائے۔ جیڑھا تہاݙی کھتی ݙنبھے، تہاݙے 15، 15، 20، 20 ہزار روپیہ بل آون، تہاݙا اڳوں فیوچر نہ بݨا ݙیوے، تہاݙا ٻالیں تہاݙے دا فیوچر جتھاں رہ ڳیا۔ تساں اپݨی تاں سوچو، ہݨ 40 سال کوں مل ڳیوں، میکوں تاں نہیں لڳدا جو اساں اپݨا کفن ہی گھن گھنوں۔ نہ، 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 نہ۔ کوئی حالات کائنی۔ پریشان ہاسے وݙے سئیں عمران خان، او چونڈھی آئی پئی ہئی ساکوں۔ چونڈھی کیا آئی پئی ہئی؟ بے کھویندا نہیں پیا، مال نہیں ملدا پیا، گودا ساݙا اتے اٹھسے الیکشن اچ، اوسے MNA، MPA بݨسے تے ساکوں وی روزی روٹی بݨسے ساݙی۔ ہوں ویلے سدھے سادے لوگیں غریبیں کوں ورغلا تے ووٹ ݙیوائے نے۔ اوئے اساں تاں ݙٹھی کھڑے ہاسے ایہو نک 4 سال، چار دفعہ تاں انہیں دی حکومت اساں ݙٹھی کھڑے سے۔ وے آیا کہ اے غریب دے حق اچ ہن کنا، مفاد اچ ہن کنا۔ جیرھا مثال طور تے ہک ٻکری چوری کیتی ودا ہوندا اور ہونکوں مروا ݙیندے آنے بندے۔ اے تے او ہن۔ ہاں، بدمعاشی۔ وے چوری تاں کھاوݨی ہے اساں، چوری تاں کرݨی ہے اساں، تیݙی کیا جرات ہے جو تیں بدمعاشی کیتی ہے؟ پتہ انہیں کتی لوگیں بے روزگاریں کوں، جیرھے مثال طور تے چھوٹے موٹے چور ہن، یار کوئی چوری ایاں کریندے؟ تساں اساں آپ کنوں بھولا چا بݨوں، جݙݨ ساݙے کنے کوئی چیز نہ ہوسے۔ ہݨ جیئں میں پاگل تھیا کھڑاں، رڑدا کھڑاں، کیا ہے بے ہے کائنا، بے کتھوں آنوں، چوری کروں، ڈکیٹی ماروں؟ ݙو نمبری تاں ساݙے کنوں تھیندی کائنی، ٻیا ولا کیا کروں؟ ہݨ ہوں دور دے وچ وی ایہو حال ہے، اتنا اے حالات پریشان کر ݙیندے ہن، بے روزگاری ودھا ݙیندے ہن، آیا کہ ولا بندہ مجبور تھی تے چوری کریندے۔ ایہو ہی رستہ ہوندے ہوندا۔ جیڑھی میں تہاکوں ڳالھ ݙسیم جو بے آیا کہ اساں پریشان تھی تے رڑوں نہ تے ٻیا کیا کروں؟ کباڑا کر ݙتے نے آہدا، ہر ݙوجھا بندہ سویرے سویرے اٹھ تے بے آیا کہ کیا کراں میں؟ ذہن کم نہیں کریندے، ذہنی طور تے ٹارچر تھی چکے ہن، پریشان ہن۔ کوشش تے جو بے آہدے، ہر بندہ آہدے میݙی عزت ہووے، میݙی ڳالھ ہووے، میں وݙا آدمی بݨاں، لیکن ہیں دور پاکستان دے وچ نہیں بݨ سکدا۔ تباہ کر ݙتے نے ساکوں۔ کیا آکھ سکدوں ہݨ؟ بقایا اوں ذات کنوں امید ہے، نا امید کہیں سے پاکستان وچ تاں نا امید ہے سے۔ اللہ دی ذات کنوں تاں نا امید کہیں سے، لیکن پاکستان وچ اللہ دی قسم نا امید ہے سے۔ انہیں پریشان کر ݙتے۔ 20، 20 ہزار روپے بجلی دے بل، جیئں کہ جے اساں پاکستان وچ رہݨ دا کرایہ ݙیندے پیوں، اتنا مہنگے ٹیکس، بے روزگاری، وسائل کائنی کاروبار دے، مڈل کلاس بندہ تاں رل ڳئے۔ اللہ پاک تہاکوں ساکوں ہسدا وسدا رکھے۔ تے انہیں کوں ہدایت، انہیں کوں نہیں آوݨی، جیڑھا حرام کھاندا کھڑے، او کھوسے کھڑا ساری زندگی۔ اللہ پاک تہاݙے ساݙے حال تے کرم فرماوے تے کوئی ساݙیاں پریشانیاں حل کرے، نہ تے کوئی حال کائنی، پریشان ہوں۔ تے میݙے یوٹیوب چینل امجد خانزادہ، میں حالی تاں بند کیتی کھڑاں کم مثال طور تے، تے لہذا ول وی میݙے یوٹیوب چینل امجد خانزادہ کوں سبسکرائب کریسو۔ تے دعا منگو ہک ٻئے واسطے جو بھئی انہیں نحشیں کنوں انہیں ملک دا ستیاناس کر ݙتے، انہیں کنوں ساکوں آزادی ݙیوے۔